السلام علیکم دوستای گل، امید مونم که جور و صحتمند باشین تمام شما در هر نقطه دنیا که هستین. اینجا شما مینگرین که موسم انگلند اینی تر استه که گرمیا شروع شده، لیکن بازم هم اینی تر بارش و باد و بروف شی دیگه که پس از مو ره ایله نمیده. دیگه مو کلو زیاد از ای موسم تنگ آمده دیگه، خصوصا ما که چی هم خوش ندرم ای رنگ موسم را. دیگه خواستم که یک ریزه کلیپ شی خد شما شیر کنم. دوستا، ده اینجی ما کم ذره حلوای سوجی نظر پخته کده بودم که می‌خوایم رسیپی شیر کنم خد شما و کم ذره دیزرت را، پیرکی و آش را ما رسیپی شیر نکدم، اورم بری نظر جور کدم. ده اینجی که استه ما سوجی گرفتم 4 کپ، بوره گرفتم 3 کپ، آیل گرفتم 2.5 کپ اور کم ذره لاچی چپ کده، پنج دانه تخم و 1 لیتر هم شیر. 1 لیتر شیر اول گرفته، ده منی شی ما پنج دانه تخم را اول میده کده میندزنم و ایره بلند کده ده یک سون میلم بری خو ریدی باشه. ای رنگ سوجی، حلوای سوجی پخته کدو بسیار زیاد مزه‌دار مایه، خوب تیست شی خوب دیفرنت. دیگه ده این شما مینگرین که ما دیگ ره ده بله آتش ایشتم و آتش ما میدیم استه فلیم شی. اور ده اینجی که استه ما آیل ره انداختم. شما می‌تونین که از جای آیل گی استفاده کنین. باز ده بلی ازو که استه ما اینجی بوره ره انداختم. باز بوره ره اول ما ملت مونم و امیتر خوب گلدن براون که شده، امیتر کاراملایز که شده، باز ده بلی شی ما سوجی ره خالی مونم. سوجی ره امیتر خوب میکس منی و امیتر روست منی، امیتر خوب که پخته شونه، بوی خام مزگی شی بور شونه و خوب خوشنمای گلدن براون شونه رنگ شی. اینی تر که شما مینگرین. بعد از او که استه ده بلی شی ما لاچی پاودر را انداختم و امیتر ستیل میکس کده مورم و ده بلی شی که استه امی درای فروتس را، نصفه شی را، کاجو را ما گرفتم خدی بادام پوست کده، ایره میندزنم و ایرم خد ازی قاطی امیتر روست کده مورم تا که خوب پخته شونه. اور بعد از او که استه 1 کپ آوی جوش داده ما بری ازی انداختم. امیتر دمی ستیج که استه آتش شی فول باید که دیم بشه اور وقتی که آو ره میندزنی بس جیز پیز شی دنیا ره می‌گیره که می‌خوای که اوایید کنی دیگه، بس سرپوش بلی شی زود بیلی. بعد از او شما اینجی مینگرین که ما امی شیر و تخم میکسچر را بلی شی انداختم. باز کم ذره امیتر زعفرانی او شده رم بلی شی انداختم که کلر شی ره و مزه شی ره بسیار زیاد خوب شی مونه. باز ایره امیتر پخته کده موری دیگه تا که خوب امی شیر و تخم پخته شونه، خشک شونه اور ده روغن بایه حلوای مو. ده آخر شی که استه امی چیز ره، کم ذره امی درای فروتس را منده بودک، اورم ما انداختم ده بلی شی. ایره از اول ننداختم چرا که تیمی روستینگ که استه ای هر دو در مخره و بس بدنمنه مشنه، مزه شی رم خراب مونه. اینی تر دوستا شما مینگرین که فول ده ریدی شد دیگه. باز ما سرپوش دیگ ره میلم و دم میلم، بس از او بعدین ریدی شد حلوای ما. ده بلی ازی که استه ما بری گارنیشینگ شی کم ذره ورق چاندی ده بلی شی زدم که خوب خوشنمای شونه. امید مونم که امی حلوا را شما هم جور کنین و شما را مزه بیده ده طریقه از ما. خبر نیم که طریقه از ما خوش شما آمدگ یا نمدگ. باز انشالله اگر شما جور کدین، باز مره ضرور فیدبک خور بیدین. ده اینجی که استه ما کم ذره آلی کسترد یا که دیزرت شمور بگم که پریپیر مونم. ده بری ازو که استه ما کم ذره آو را جوش میدم و تقریبا آو که جوش آمده 400 ml، اوتر خو بری ڈبی جلی که استه انسترکشن شی نوشته دیگه، امو ره مم فالو کدم. 400 ml آو را گرفتم و ده بلی شی جلی پاودر را میکس کدم. بعد از او ایره خوب کم میکس که کدم، بعد از او ده منی یک دانه کنتینر خالی مونم و میلم برای که یخ شونه خوب. بعد ازو د ایسون که استه ما کم ذره شیر را، تقریبا 600 میلی لیتر شیر گرفتم و ایره میگرم د منی دیگ خالی مونم و ایرم د بری آتش میڈیم میلم و پخته مونم شیر را. د اینجی که استه کم ذره ما سیمیای رنگین را گرفتم، ایرم انداختم و بوره را که استه ایرم میندزنم و اینا هر دو را میلم که جوش بخوره، پخته شونه، سافت شونه تا که سیمیا شی. د ایسون که استه ما ایر میلم تا که جوش بخوره. د ایسون که استه ما د منی یک دنه دیگ جدا کم ذره ساگودانه سیدز را گرفتم، ایرم د منی آو جوش میدم تا او حد را جوش میدی که امی خوب سافت شونه و فل امتر ترانسپیرنت رنگ شی شونه. اینه ما پکت شی شمور نشان میدم و نام شم لیکایه، فوتوی شم سیل کنین اگر شمو نفهمیدین که چی استه. بعد ازو که اینجی که آو شیر مو جوش آمده، سیمیا پخته شد، باز اینجی ما 1 تیبل اسپون چیز کسترد پاودر انداختم. مگر شمو که استه 1 تی اسپون بیندازین. از پیش از ما یک معمولی کم ذره کنسیستنسی ازی تیک آمده بود که تیک خوب نیسته. هر چقدر که اوگی بشه کسترد مو، اونمو قدر زیاد خوب مزدار مایه، چرا که د منی شی که ساگودانه را مندختی، باز او هم خود خوره امیتر لوگ مونه دیگم و تیره مونه چیزه را، کسترد را. د اینجی که استه ما کسترد خالی کدم که یخ شونه. آلی طرفی ساگودانه مایم، ساگودانه مم که استه پخته شدک اور ایرم درین کدم آو شیره. بلی شی کم ذره آو یخ انداختم که یک د دیگه نچسبه. ایرم که استه خد امزی کسترد خو ما میکس مونم و میلم که فل کمپلیتلی یخ شونه، خود خو فل یخ کنه. د منی ازی دوستا، د امی پوینت شی شمو د یاد شمو باشه که امی کسترد فل باید که یخ بشه تا که مو فروٹا را د منی شی بیندزنی. اگر کم ذره گرم بوده یا فل گرم بوده، خو بس فروٹس را هیچ هم منی شی میکس نکنین، چرا که فروٹس خد شیر که استه ری‌اکشن مونه اور فروٹا را مزه شی را تلخی بال مونه. د اینجی که استه فل یخ شده که از ما کسترد ما، د بس ازو بعد ما فروٹا را خوب ریزه ریزه کده انداختم. د اینجی ای پوینت را دوستا ایگنور کنین که ما خد دیس خو یوز کدم که میکس کدم. بس دستای ما فل صاف ششته بودک. دیگه د اینجی که استه ما فروٹای دیگه را، راسپبریز را د بلی شی خد جلیز را انداختم و یعنی تر گارنش کدم. اینجی که استه ما برای نظر کم ذره آش هم جور کده بودم. رسیپی آش رشته را که استه از اولم بله چینل ما استه، اگر شمو خواستین د دیتیل ویدیوی شی سیل کنین. اینمی بودک ویدیوی نظرای از ما. خدا نظرای تمامی مو را قبول کنه د درگاه حق. دیگه د ای شاوی بزرگ، امشاو شاوی قدر، از تمام شما عزیزان التماس دعا مونم و از شما اجازت می‌خوایم. د پناه خدا بشین. خدا حافظ.